дар толори хурди театри Камоли Хуҷандӣ намоишномаи Қори Ишканба ба намоиш гузошта шуд. Ин намоишномаро ҳунармандони театри мусиқавӣ драмавӣ шаҳри Конибодом рӯи саҳна оварданд. Намоишнома аз намоишномаҳои ангушшумори саҳнаи театри дар Тоҷикистон маҳсуб меёбад. Намоишномаи Қори Ишканба аз рӯи асари марги судхӯри устод Садреддин Айнӣ ба намоиш гузошта шуда, ҳанӯз соли 1936 навишта шудааст. Коргардони намоишнома бошад Муҳиддини Музаффар буда тавонистааст ки бо тарзи ҷадид ба саҳна гузорад. همین سبیل شیشه رو با دست نیرو با رومال چه گیرت نمیشه با نه سوزد یا موقعش از خودش دور شده رومال چه سوزد به ما ضرری کلام میرسد و درکن اگر گیرمگر همین زندگی بعضی معماهایی که مناسبت‌های انسانی خصلت‌های انسانی در یگان دور و زمان دیگر نشده است. یعنی اگر خود سودخوری قاری اشکانبه گیرمگر در عصر گذشته در یک شکل اسلوب دیگر همین گونه خصلت در مردم بود، همین گونه انسان وا می‌خورده و امروز هم همین گونه انسان ها هستند. این مورد ما تنها خوجندشهر را در بر گرفتیم، لیکن چند ماه پیش در قوقند ازبکستان در ولایت فرغانه این نمایش اجرا کرده بودیم. راستی طلبات خیلی زیاد است به این نمایش. толори хурди театр пур аз тамошобин гардид. Дигарон дар даромадгоҳ рост истода тамоша намуданд. намоишгарон бо фаҳмидани он ки саҳна пур шудааст дар ҳайрат монданд. дар намоиш бештар мухлисонро нақши Қори Ишканба ки онро ҳунарманди ҷавон Хушнуди Дадо иҷро мекард ба ваҷд овард. Хушнуд нақшро чунон моҳирона иҷро мекард ки ҳамагон аз ҳунару маҳораташ ба ваҷд омада ҳар лаҳза бо қарсагӯро дастгирӣ мекарданду бо садои баланд аҳсан мегуфтанд. баъд аз намоишнома назди Қори Ишканба пур аз одам буд. мехостанд ки бо симои Қори Ишканба акси хотира بگیرند. امروز نمایش من از دیگر نمایش که فرقی داشت که در اینجا یکمش که در اینجا همه استادان بودن این یک و دومیش که در اینجا خیلی انرژی داشت، همه انتظار بودن که این بچه چیکار میکنه. یعنی یک بچه که 35 ساله اجرا میکنه نقشی مثلا میگم 70 ساله قاری اشکانبه رو میتواند. یعنی آنها استادان با نگاهی پرسنلی نگاه میکنن. من در اینجا حق نداشتم که اون کاری خطا کنم، ولی بعضا کاری خطاگی بود که من خودم هم میدونستم، دیگرایی هم میدونستم. بچه مثلا بینیهایت گرم شدم در اینجا. این نمک‌هایی که به زمین میپاشیدم با پاچام میدارم و به سرم میدارم. خب این دردهایی بودند که به من خیلی کمک میکردن که باز من دورتر و زیادتر کار کنم. خب یک لحظه ناگواری که بود، یک بسیار خنده‌آور بود. ما وقتی که تئاتر تشکیل کردن مثلا با مکتب رفته بازی کردن، وقتی که یکی از روزها ما رفتیم یک مکتب در کنیبادام و فراموش کردیم سالی قاری اشکانبه رو. یعنی از تئاتر کنیبادام تا اون مکتب خیلی راه دور بود، رفتم بلند وقت نداشتیم. برای همین از کیمچی یک نمیدونم کاردون یافتیم، به گیرش لاته پیچاندیم و جامه پیچاندیم، هر چی ساختیم. یک سالی دیگر شد و وقتی که ما به صحنه برآمدیم این دو قهرمانی که همراه هم بازی میکنن فرجان و فاروق اینقدر میخندیدن، یعنی خودشون داشتن نمیتونستن. من که خودم نمیبینم، اونها منو میبینن میخندن که دیگر ساله و تمام نمایش خندیدن. اونها نمایش استاپ کردیم، خندیدیم، ایستادیم. یعنی به این چیزها ما اپرودن یافتیم. ما گفتیم که این خیلی خیلی بینید. یعنی این ما 3 نفر میدونستیم که این خیلی نباید باشه. از اول نمایش تا آخر نمایش خندیده بودیم. این یک لحظه عجیب بود در وقتی کارمون. ҳамзамон Фарҳод Ғаффорпур ва Фаррух Воитов низ бо маҳорати хеле баланд нақшофарайшонро бозӣ мекарданд. вақте ки намоиш ба охир расид, мардум бо чапакзаниҳои давомдор қаноатмандиашонро аз ҳунари воло изҳор доштанд. коргардон Муҳиддини Музаффар тавонист баъди 100 сол қаҳрамони абадзиндаи устод Айнӣ Қори Ишканбаро бори дигар манфур нишон диҳад ва амалҳои баде чун пораҳои худпарастӣ ва фиребу найрангро маҳкум кунад. پیش از آن که سر کنیم با ما خبر رسید که گفتند که در تالار دیگر جایی نیست، آدم‌ها جای نشست ندارن. برای ما خبری از همه بهترین است. برای هنرمندان همیشه خبری خوب همین است وقتی میشنوند که تالار پوری تماشابین است و منتظر آنند که نمایش آغاز شود.
نمایش قاریشکم ساختارش همین است که اطراف یک قهرمان اساسی قاریشکم دو بازیگر دیگر من و فرخ بایتوف دو نفر تمام اطراف قاریشکم تمام اهالی بخارای شریف و دیگران رو بازی میکنیم. این نمایش در چندین فستیوال های داخلی و خارجی اشتراک نموده است. مثلا از جمله در جشنواره پرستو 2019 صاحب جای اول گشته بود و همچنین بغیر از پرستو در جشنواره های خارجی مثلا در بیشکک قرقیزستان اشتراک کرده بود و در جشنواره سیورنیفستریچی نیژنیوارتوفسک شهر روسیه اشتراک کرده بود. در شهر قوقنی جمهوری ازبکستان اشتراک کرده بود و پس از سیر و گشت های طولانی در کشورهای خارجی و اینک باز به تاجیکستان به خوجند برگشت و امیدواریم که باز نمایش های زیاد در دیگر منطقه تاجیکستان میشد. باید گفت که نمایشنامه مذکور در دایره فستیوال ولایتی 7 ستاره به نمایش گذاشته شد. مورد ذکر است که در جامعه معاصر سر و صداها درباره آنکه مردم به تئاتر نمیروند زیاد است، اما در نمایشنامه قاریشکم تماشابین از نمایشنامه و نمایشگر از پر بودن تالار و قبول صمیمانه نقش راضی بود. مؤلف قاریشکم میگوید که هنرمندان شهر کنیبادان آمادند که نمایشنامه را در 3 زبان تاجیکی، روسی، انگلیسی به بیننده پیشکش کنند. گزارش سید مختار سید انور برای برنامه اطلاعاتی خبر. چی دارد؟ علامت جدایی. وای جا، وای چقدر زیبا. یک در حقشون دعا کنیم که نامشون علامت است. خدای خداوند. آرما ویلیکی کنیاز دیگر بلشویک دیگر بلشویک پای ویلیکی کنیاز از آسمان می آورد.